سلام أبزلنا يو سلام كنهلو إندا تمنخو لو ما أنت دما بزا مسكوت زي أكل قليلكم علىه قال نجر كبل سلز دلوخيه اتلو ما أنت يكبلو دليل دلوخو دما لك أكمتي علامة نايزي نزرارب زبل مدبنا انتايو نحنا كم حبرتسب انتايو زخبد النازور أب سدتنا ولدنا خنعب خلنا سرح كنكير كلنا حلفنتنا خنواصع كلنا برقص دما ازي أبزي زلنا حلفنت رايزي كوني قال أول يعبي ينقص بزي قدس كلنا زتشكمنايو شانطانا يحقو علنا السدما انتايو نزوم أبز زلو ويكا نزي أبزي ننورو زلنا حلفنت زي كوني بدحريتون قال حلفنت كم زلنا أي صحتكن مخنياتو كلنا كنقص كعبيد أي خلنبر اتيوتنا حادث لزخوني أمو ماما صحي انتي خختبرنا رليخي دو تبلانا اللخن دو تبلونا اللهم بفلاي زعمل اختي حجي نتهم زولدنا نتهم كنولد أمن قد زلنا لكعون كومو نأشو دك يكونكن كابديخن كابصحي حساب قال نقر كبكن سلزدلوخي نمنتاي يخو ندبلكن دلوخو من ينقركا زوا على سلزخوني أبا التعباب يا ولاد أب هيوت نحنا دما نتيز عبي ولدو نتيز نقص ولدو قال نقر كساقاقرولون كورسون كله اتسناي زخوني اتي كبرت زلوو قالات كبرت زلوو أب هيوتكا سناي زبله حسابات انت هبناكن زندقي تخسبانبر أي تخسراني خن مخنياتو أب سدتكا أديخا مساخا يلان نحنا إنا أديتاتكن أب سدتكا حفتخا يلان عبي حفتخا نحنا إنا حواتكن كل نجر نجحرت كديفكا أبزي كم حدش كابزيرو تبجيسكا هيوتكا تمعراريو قلت أنتم كتبرك لها قليلا يكون مس حدش مسرت زلو هيوت مس حدش كونتات مس بزح تزعنون حلافنتن أمبو انت دا أخذ لنا رليخي مهما تصحي كتبلاني إخن كبرات حواتي ولاد مس ولدكا هيوت أسي إزغير نخلو كتبدهو نخلو دمصكا فتنتات كتحالفو لكعكم ودما اتي قطباوي هيوتكا أمازازينكا أما عراري خايو كتكيد اتي أبز زلكا حلافنت كتقبر اتي بدحريت زلكا ينقص يعبي نعون حلافنتكا كتواصع قليل أيكون بينخا خلخا تحالفو هيوت كالي ولد مسمصي تحالفو هيوت كالي دقخان أشخلو تحالفو هيوت كالي دقخان داغوبو زخلو تحالفو هيوت كالي دقخابنا أشقم كلو أب ساعتهم كدقسلوهم أب ساعتهم كمجبلوهم كما يتصاوتوا كما ينقساقسوا كل نجر تعزبهم تعاليهم لككم ودما مس عبي دما مقلاي يدليهم أمراوي مقلاي أكلاوي مقلاي سنا أمرؤهم نخطعي أكلاويهم قداماوهم نخطع مالتي أبزقن نحنا كمولدي كمديتات بفلاي أزيو اتسرح لصعقنا سريحنا كنقتل لنا نتي أبزولو حلافنت كنواصع نتي بدحرينا زولو حلافنتون قال نجر كنقبر بدحري دما لكع كمتي ملكعنا استفالالي زخونو لكعكم دما اتم دقنا دما 3 قلع ديم دلونا 4 قلع ديم دلونا 5 ديم دلونا 4 ديم دلونا كوتا ككمتي اغزابير دهابنا صقا دصقونا نسوم دما نناتهم ባህሪ ኣለዎ ኣብዚ ኣዝዩ ንፈጣሪና ከነመስግነሉ ዝግባአና ኣዴኽ ትበሃል ከላ ዝተወሃባ ጸጋ ዝተወሃባ ጥበብ ኣሎ በይንና ኣይኮንናን ንገብሮ ኣደ ኮንኪ ውሉድ ካብ ማህፀንኪ ክወፅእ ከሎ ዝተወሃበኒ ጸጋ ዝተወሃበክ ጸጋ ዝተወሃበኒ ረድኤት ዝተወሃበክ ረድኤት ኣሎ በይንኻ ኣይኮንክን ትገብሪዮ እንተኾነ ግን ከመደመጠን ነዚ ክትወፅእየውን ምኽሪ ናይ ዓባይ ሓፍትኺ ምኽሪ ናይ ኣዴኺ የድልየኪ ኣብ ሰዓት ስኻ ኣነ ከመዴኺ ከም ዓባይ ሓፍትኺ ኮይነ ክብለኪ ዝደለኹ ስለዘለኒ በዚ መጽየክ ሰለኹ ምስኡን ስራሕ ኣለኪ ቆልዓ ተወሊዱሉ ህይወት ተቀይሩሉ ብዙሕ ነገር ይዝቀይር ኣብ ህይወትኪ ኣብ ተሓሳስበኺ ይቀይር ኣብ ባላልዓኺ ይቀይር ኣብ ዳቃቅሳኺ ይቀይር ኣብ ሰራርባኺ ይቀይር ንሱ ኩሉ ከዓ ሰርሕ እንተዳኾንኩን ትሰርሕሉ ሰዓታት እትናትኪ መደባት ኩሉ ይቀያየር ኣብዚኣ ሰብኣይን ሰበይትን ሰሪሕኩም ነትናብራ ትኽእልዎ ተሓልፍዎ እንተዳኾንኩም ብጣዕሚ ጽቡቕ እዚ ንዓኻትኩም ዝምልከተኩም ኣይኮነን ኣነ ግን
بركز حجي أبتك زارب دليل اللخو انتاي عدي لك كمبو سريحة أتو انت دا أخوينا أبدك سريحة مس مصت دما أبجزاون سرح له كي ولدت كلا نخلو كتقولو تخيلها أبدك سريحة مزيا أبجزاون كسرح تخيلها ولاد مس مصقن كلا حلاف نتيو نولاد دما لك كم تزبولكو توساخي جزي توساخي صعري توساخي عقلي يدليكا لك كم تننش إيش تقول أنا أريو أتوم دك أنا أنت عبي خود خلو شدشته شوعته شومنته تشعته عسرته قصل كساب عسرته شومنته سأخلو كساب كأون عسران سلستن كساب سأخلو تعدي تنببو بزح نجر علو نسخة نبلم انت خوينا كن عدي جسيت ليها أكلا انت دخيمو أمرو انت دخيمو بقبو كتزارب مصدقا ندك أخذهم ببوم أسيو يزخبنا ساعات حتى أبقدام ساعات حتى أوش تجازات ساعات حتى جن حدرا قبل زرلو انتاي قف إلنا نخل نجر نحسب أنا حجي كاتو مكورين دي زي ما خرك نزلخو زي جبركو أكون كن حجي زاربك نزلخو أنا إتز جبركو إتز تقمني جن إتز زد كمني حدا كيزي إزر أكمي خجوبرو إلى زجنك أنا زنبرة بردي إتفت أرجل زحلفكو نعو كقلل الكني زحلف زسجر لك أكم تربلكون فتأرينا الله كل شيء مثلا زرد عنا تسقاز هبنا نخل نقدر الساقرنا انت خونا قل نحنا دك سبات كنا مالا لا أسلس كفانا كم الدون قلخ بلك ندلي بس نزي كم حافتون قلخ بلك ندلي بس نزي إتا أنا أبزبن هو تيستحزب وانتايو دكنا توليدو كساب تمرت زخودو قال درجالو قداماي درجات مرت ودي امنا قال اي درجه مسحلف قال من قدي قال بدهم مصقا كاو حليفهم ناب قال اخذ كله قال درجه مصقا اسراتات مسبصحو قال بدهم يمصقا امو كميد انا خنقبر ما صحيده تبلان الله كمديخن حنت مخرخن مخرك اتن دقنا مسانا زصنحلن عمتات وحداتي نخينطعس انتاي يخوينو كمي يخوينو خينبل هيوتنا كله مسرت نقبرو كله نمدبو عتاوينا انتايو وصاينا انتايو كندي تسرحو كي كنبر زخل مخنياتو اتسرحنا اتعيونا اتعتاويناون اقداسي انت دا امورو نهد زيطعي شقلوت انت دا حليو اي اخلنني انت دا حليو مچدنق انت دا حليو منصرصار انت دا حليو دخام انت دا حليو امورو ناي ولاديت بسلام انت زيتحليو امورو نايتا بدحريت زلا سدرا بيت نايتهم ولدون بطعنا نخهلو ازيو اسغاي سلازي كمديتات مطن كم ولدي مطن انتايو زدلينا زلو ابسكسي ناي غزا خراينا ناس بيزانا نا كل وصاينا خوتا اتزدلينا اين بلو نغر كندي زدلينا زلو كمي غير اخي كحلفو نز نغر سي كندي ساعات تسرحو اخي ساخلن إلا نزي أركيقنا كنتني شغورتي صبيح خسرح كلا أركيقات مترو ولدي نأشتحواتي أركيقنا نحسبول أركيقنا نرأيو مخنياتو لكع كم تزبلكو دقنا اتحادي وحد غزي زدلي خون خلي اتحادي بزح غزي زدلي خون خلي بزح تقداسنا زدلي خونون خلي اتحاد ولدنا وي كات حنت ولدنا خو تكون تخلي كلهم نناتهم بلصنت الله دقنا اتوم ولدو هبت املاخ بإግዚአብሔር ዝተوهبنا كلهم نناتهم كمت ملقو مدفلاله نناتهم عبي برخت عبي سناي ነገር አለው انت خونا ግን ከምቲ ሕብርና ዝፈላለ ቁመትና ዝፈላለ ባህርናው ስለ ዝፈላለ አደ ድማ ፍሉይ ጸጋ ተዋሂብዋ ንደቃ ምን እንት ዓይነት ባህሪ አለው ምን ይውይ ምን ዝሑል من بزح كيسي زدليو نخل سكوتا كتنبوبو تخيلي نزي دتعاصوي اجندا نايدقنا نحنا كمولدي بفلاي اديتات كيسي همنا ننبوب مخنياتو دقنا نغرا مسوصو كمانا غيرو دنبوبو كمانا غيرو نسمع يلن ابزبن هيوتي حنت خاب سمحركوا لو ما انتي كبلكني مصي بفلاي دما انتايا ገንዘብ አብ ህይወትና አስዩ አገዳሲ እንተ ሆነ ግን ገንዘብ መሳሪያ
ገንዘብ ጠጠው ኢሉ ኣይፈልጥን ልክዕ ከምቲ ኣብ ቀደም ዘበን እቲ እኽሊ ዘለዎ ነቲ ፀባ ዘለዎ ይህቦሞ ለውጥ ዝነበረ ሕጂ እውን መልክዑ ይቕይር እምበር ነቲ ሓደ ንኽትረክብ ኣስቤዛ ንኽትረክብ ገንዘብ የድልየካ ኣብ ገዛ ንኽትሰፍር ገንዘብ የብልየካ ግን ጠጠው ይብል ዲኹሉ ኣይብልን እዩ ዕዶት ይስከብር ይመላለስ ይኸይድ ይመጽእ ይኸይድ ይመጽእ ይኸይድ ይመጽእ ይኸይድ ይመጽእ ኩሉ ከዓ የግዚኡ ኣለዎ ጊዜ ኣለዎ ናይ ደቅና ንዕብየሉ ልክዕ ከምቲ ነታ ገዛ ትነድቃ ሰብ ኢኻ ትነድቕ ዘለኻ ሰብ ኢኻ ትሰርሕ ዘለኻ እንታይ እዩ ዝኸውን ደሎ ኣብ እምሮ እንታይ ይሓስብ ኣሎ እንታይ ብድሆ እዩ ዘጋጥሞ ዘሎ እንታይ ብድሆ እዩ ዘጋጥማ ዘሎ እዚ ናትና ሓላፍነት እዩ ጠፊእና ኣይኮንኩን ናትና ሓላፍነት ኢለ ደዛረበኩም ዘለኹ ካባኽን ስለ ዝለበምኩ ካባኽን ስለ ዝፈለጥኩ ኣይኮንኩን ግን ልክዕ ከምታ ዝበርኳ መን ይንገርካ ዝወዓለ ነዚ ነገር እዚ ብምስትውዓል ክንሪኦ ብምስትውዓል ክንምርምሮ ዋጋ ከፊልና ክንሰርሖ ዝግባአና ወለዶ እዩ ቀሊል ነገር ኣይኮነን ምስ ዓበዩ ምስ ጎበዙ ከምቲ ናህና ዝርድኦም የለን ምሳና ኣይክነብሩን እዮም እቲ ዓቕሚ ኣዳም ክበፅሕዎ እዮም ትምህርቶም ወዲኦም ስርሖም ሒዞም እሶምን እግዚኣብሔር ክረድኣና እዩ እቲ ናቶም በረኸት ብስርሖም ብሓዳሮም ብሂወቶም ኩሉ ጎይታ ዕድመ እንተደኣ ሂብና ኩሉ ክንበፅሖ ኢና ኩሉ ክንሪኦ ኢና ነዚ ክንበፅሕ ተኮይና ግን ዘየጣዓሰና ስራሕ ንስራሕ ሕጂ ነለልዮ ሕጂ ነንብቦ ሰብ ክቡር እዩ ካብ ወርቂ ይኸብር ካብ ገንዘብ ይኸብር ካብ ብልዒ መስተ ይኸብር ካብ ክዳን ይኸብር ኣብዚ ድማ እንታይ ክብል ደልየ ክቡራት ኣሕዋተይ እቶም ሰብኡት ዝኾንኩም ድማ ኣብዚ እቲ ናይ ደቅና ዕድመታት እንዳጎበዙ ክኸዱ ከለዉ ዋላ ንሕና ከም ደቂ ኣንስትዮ እውን ባህርያትና ርቕቕ ክብል ይኽእል እዩ ጭንቕንቕ ክንብል ንኽእል ኢና ኣቸኹ ንበሃል ንደጋገፍ ክንተፋነግ ዘይኮነ ዘለና ካልእ ዘየድሊ ቃላት ክንዛረብ ዘይኮነ ዘለና ኣብዚ ዓዲ እንዲ ኮይኑ ኣብዚ ከምዚ እንዲ ኮይኑ ኣብዚ ዘይኮነ ካልእ ነገራት ክነምፅእ ዘይኮነ ዘለና እቲ መፂና ዘሎ ብድሆታት እቲ ውሉድ ከነዕቢ ከለና ዘጋጥመና ዘሎ ብድሆታት ንኽንሰግሮ ንደጋገፍ ንሕና ነንሕድሕድና ንኽንደጋገፍ እግዚኣብሔር ዝፈጠረና ክቡራት ብዋጋ ዘይንግምት ኢና ደቂ ሰባት ስለዚ ክንደጋገፍን ክንተሓጋገዝን ይግባአና ደቀይ ንኣሽቱ ብዕድመ ድማ ተመደ ይመኽረክን ኣለኹ ህይወት ይቕየር ከይወለድካ ከለኻ ካሊእ እዩ እንዳተምሃርካ ከለኻ ካሊእ እዩ ነብሰ ጾር ምስ ኮንካ ካሊእ እዩ ምስ ወለድካ ምጥወይት ከለኻ ካሊእ እዩ እንዳዓበየ ወድኻ ወይ ጓልካ ክትከይድ ከላ ካሊእ እዩ ናብ ቀዳማይ ደረጃ ክኸይድ ከሎ ውሉድካ ካሊእ እዩ ናብ ካልኣይ ደረጃ ክኸይድ ከሎ ካሊእ እዩ ኣብዚኣ ግን ሓንቲ ከይረሳዕኳ ክብለክን ዝደሊ እንታይ ንሰርሕ እንተደኣ ኮይና ንምሃር እንተደኣ ኮይና ማማ ፀሓይ ደቅና ናብ መውዓሊ ይኸዱ እንድዮም እንታይ ክትብል ደለ ክትብላ ንትኽእላ እወ ናብ ደቅና ናብ መውዓሊ ይኸዱ እዮም ኣይረሳዕክዎ ንሱ ጠፊእና ኣይኮነን እንተኾነ ግን እቲ ቀንዲ ፀራብን ስራሕን ንሕና ኣብ ቤት ኢና ንሕና ኢና ሓይሊ ነጥፍኣሎ ንሕና ኢና ዋጋ ንኸፍለሉ በዓል ውዕለት ምዃኑ ኣይትርፉን ፅቡቅ ድገብሩ ሰብ ውዕለት የለውና ኮንኩ ድብልሉ ግን ብዝያዳ ንሕና ኢና ካብቲ ኣነ ዝሓልፎ እቲ ኣነ ተመኪረ ጥዒመዮ ብኡ ዝሓልፍ እቲ ብደገ ደሎ ድዕዘብ እሱ ካባይ ንላዕሊ ክፈልጦ ኣይክእል ውሉድ ከተዕብይ ከለኺ ውሉድ ክትወልድ ከለኺ ከመይ ዓይነት ፃዕሪ ትሕልፊ እንተደኣ ኢልክኒ ኣነ ክነግረኪ እስኺ ስለ ዘይበፅሓክዮ ክትሰምዕኒ ትኽእሊ ኢኺ ክትፈልጥዮ ትኽእሊ ኢኺ ብትምህርቲ ድዩ ብፍልጠት ድዩ ብምስማዕ ድዩ ግን ከማይ ኣይፈተንክዮ ከማይ ኣይጠዓምክዮ ስለዚ እንታይ ክብል ደልየ ንደቅና ኩሉ ግዜ ንሕና ነንብቦ እቲ ዝፈጠረና እቲ ዝሃበና ፀጋ ከብዝሓልና እዩ ኣጆና ኩሉ ድማ ገጊሱ ኣለዎ ናይ ምውላድ ምዕባይ ግዜ ኣለዎ ናይ ገንዘብ መሓዝ ግዜ ኣለዎ ናይ ዓባይ ኣብ ሓጎይ ምዃን ግዜ ኣለዎ ስለዚ ኩሉ ኣብ ግዜኡ ሰናይ እሞ ንኩሉ ብምስትውዓል ንርአዩ እንዳበልኩ ናይ ሎማዓንቲ መዘራረብ ዛዕባና ኣብዚኣ ክንውዲ ኢና ጠቃሚ እዩ ኢለ እዚ ሓሳብ ዘምፅኦ ዘለኹ ጠቃሚ ዝኾነ ሓሳብ ተረኺብኩምሉ ሼር ላይክ ሰብስክራይብ ኣይትረሱን ገለ ካብዛ ሓሳባተይ
كتبلو تدليو كتعريون تدليو ويكا نأنون كم زحالي في إلكم كتمقرنا تدليو انت لأهلي خا أبكم تصحفرنا انت بالكو بخال مسرار بسحبك سبس متصكو أبسل لنا هيو سلام أملاخي بسحلنا تشاو